آچر، ماڻهو ڪيڏو به پٿر دل ڇو نه هجي، پر جڏهن پنهنجا اچي سامهون بيهندا آهن ته ان جي مٿان تاڻيل بندوق به جهڪڻ شروع ڪندي آهي. فولادي جسم ۾ هڪ لرزش پيدا ٿيندي آهي ۽ جيڪا مجبور ڪندي آهي ناحق خون نه وهائڻ لاء. ها سومر، ها! انهيء دور مان گذري چڪو آهيان، پر هينئر منهنجي اندر جو انسان مري چڪو آ، جنهن واعدا ۽ وچن ڪيا ها، هن بندوق نه کڻڻ جا. هن دنيا ۾ جيئڻ جو حق ڇو ٿو کسيو وڃي؟ جيستائين سينو تاڻي گولي جو جواب گوليء سان نه ڏيندس. هيء دنيا جيئڻ جو حق به کسي وٺندي سومر، جيئڻ جو حق به کسي وٺندي. اجر رحم جي اميد انهن ۾ ناهي، نه ئي اسان انهن تي رحم کائينداسين ۽ گهڻي جلد بازي اسان کي نقصان ۾ وجهندي. هينئر جيڪو به قدم کڻڻو آهي، سوچي سمجهي کڻڻو آهي. هينئر منهنجي سوچ جي مٿان تالا لڳي ويا آهن سومر، يا مرندس يا ماريندس، پر هر حال ۾ پنهنجي گهر جي عزت واپس موٽائيندس. اچر منهنجي صلاح وٺ ته دلاور خان جي ڳوٺ جو ڪو به ماڻهو هينئر پاڻ سان ملائڻ لازمي آهي. دلاور خان جي ڳوٺ جو ڪو به اهڙو ماڻهو ڪونهي جنهن سان پنهنجي گهرائپ هجي جو کڻي ان کي چئون. جي انهيء ڳوٺ جو اسان سان ماڻهو گڏ هوندو ته سهولت ملندي اسان کي. ها سومر، سڀ سمجهان ٿو، سڀ سمجهان ٿو. جيڪڏهن انهيء ڳوٺ جو ڪو به ماڻهو اسان سان گڏ هوندو ته اسان کي اها به خبر پوندي ته انهيء ڳوٺ ۾ چونڪي آهي يا نه. ڪهڙي گهٽيء ۾ خطري وارا ماڻهو رهن ٿا ۽ ڪهڙي گهر مان خطرو آهي جنهن تي اسان نظر رکون. سومر، اهي سڀ ڳالهيون ذهن ۾ آهن، پر جي واسطو ناهي ته پوء ڇا اسان ماٺ ڪري ويهي رهون؟ واسطو آهي اچر، واسطو آهي. ڪنهن سان واسطو اٿئي رحيم؟ ڪمدار مولوء جي ڀاء شمن سان. نه رحيم نه، ڪمدار مولوء جو ڀاء اسان سان سچائي ڪونه ڪندو. سچائي ڪندو اچر، هو منهنجو گهرو دوست آهي. ڪو وقت چوريون به گڏ ڪيون اٿس، پر مولوء کي ريس دلاور وٽ ڪمداري ملڻ کان پوء چپ ٿي ويو آهي. ان ڪري مولوء منع ڪئي هوندس ته رئيس دلاور خان هڪ امن پسند ماڻهو آهي. اها ته مون کي به خبر آ ته رئيس دلاور جي چورن سان لڳي ئي ڪانه، تنهن ڪري شمن اسان جو ساٿ ڪونه ڏيندو. مڙس ٺاهوڪو آهي، مون کي شمن مٿان سورهانا پڪ آهي. اڄ رات هر حال ۾ هلڻو آ، جيڪڏهن وجهه نه مليو. ته ٻئي چڪر شمن سان صلاح ڪري پوء هلنداسين. جيڪڏهن توهان کي مون سان هلڻو آهي ته اها ڳالهه ڪيو. مان هر حال ۾ ويندس، ڇو ته مان هتي ماٺ ڪري ڪونه ويهندس، ڪونه ويهندس. آچر، اسان توسان هر حال ۾ ٻڌل آهيون، پر ڀؤ ان ڳالهه جو آهي، جي ناڪام موٽياسون ته ٻيهر موقعو اسان کي ڪونه ملندو. ۽ جبار وارا هوشيار ٿي ويندا، ٻيو موقعو اسان کي ڪونه ملندو. پهرين چڪر چوريء ٿا هلون، جيڪڏهن ڪم نه ٿيو ته ٻئي چڪر زوري ڪنداسين. جيڪڏهن اهي ٻئي ڀائر سجاڳ هوندا ته انهن جي لاشن مٿان پنهنجا قدم ٽپائي. جيڪڏهن پنهنجي گهر جي عزت واپس موٽائڻي پئي ته به مان ڪيٻائيندس ڪونه. اچو مون سان. مولو وڃ، ڪيئن به ڪري رستم ۽ خانوء کي ڳولهي وڃي منهنجو نياپو ڏي ۽ چئين ته مون سان ملي وڃن. وڏا بابا، ڏنهين شينهان ڪو گڏ نه گهرايو، ڳالهه نه ڳاٽي چڙهه وڃي اوڌر تي. هڪڙي ڪو هڪڙي ڏينهن گهرايو، ٻئي ڪو ٻئي ڏينهن. بابا، شينهن ۽ ٻڪريء کي گڏ گهرائڻ جو فن دلاور خان وٽ آهي. بابا سائين اهو ته هي، پر ڏنهين شينهان ڪون گڏ گهرائڻ the لاء اهو تجربا نه ڪرو، ڳالهه نه ڳاٽي چڙهه وڃي اوڌر تي. ٺيڪ آ، پوء وڃ، جيڪو ٻنهي مان توکي پهريون ملي، نياپو ان کي ڏي. ٻئي کي وري ٻئي دفعي گهرائينداسين. وڏا بابا پنڌ تي ميڪون ڪونه لڀسن، باقي آکو ته گاڏي اوڌر تي ڪر وڃان. هاڻي هيئن ڪر، پاڻ واري ڀاء کي ساڻ ڪري نڪري وڃ. وڏا بابا ميڏي ڀرا اوڌر تي موٽر سائيڪل گڌي اي، چات ڪونه ويسي، پر ولپ منٿ ڪريندانس ۽ ٻي ڳالهه نه اهين ڦڏي جي تسان هٿ گهتو ئي نه اوڌر تي. مولو، بابا توکي ته خبر آ مان آهيان محبتي ماڻهو. يار هيء نفرت ۽ ڪلفت مون کان ڏٺي ڪونه ٿي ٿئي. انهيء ڪري مان چوان ٿو ته اسان جي سموري سنڌ ۾ محبت جا ميڙاڪا هجن مولو. ان ڪري مون کي جيڪي به قدم کڻڻا پيا، مان کڻندس. انهيء ڪري چوانء ٿو ته مهلائتو نڪري وڃ. ٻنهي کي ڳولي هٿ ڪري وڃي منهنجو نياپو ڏئي آ. وڏا بابا، ويندا پيا ويندا پيا اوڌر تي. بابا رستم، بيهه بيهه ڏو منٽ اوڌر تي بابا. خدا جا بندا، تون هتي ڪيئن؟ ڏسين ڪونه ٿو ته هتي باهه ٻري پئي آ، مارجي نه وڃين مفت ۾. بابا سائين، سرڪار بابي دا نياپا ها، ايندي ڪري مئين نڪل پيس اوڌر تي. ڳالهه ڪيو، خير ته آهي نه؟ بابا ٻيا سڀ خير، توسان نه ملڻ پيا چاهيندء اوڌر تي. ٺيڪ آ، مان ڏينهن ٻن ۾ پهچي ويندس. بابا ڏينهن ڏون ڪو ڇوڙ، اڄ مهرباني ڪرو ملو ته تساڏي وڏي ٿوري اوڌر تي. بابا سائين، تسان رڳا آئو ته ساڏا انتظار رهسي، اسان هڙ بندوبست ڪري ڇوڙيسون اوڌر تي. ٺيڪ آ مولو، مان رات اچي ويندس، پر هڪ ڳالهه ياد ڪري ڇڏ، مون وٽ سڀ سودو نقد جو اٿئي. بابا سائين مهرباني، اسان تي اوڌر ڪرو، رڳا هڻ وڃڻ ڏيو، مهرباني. اڃا هن مصيبت کي گهڻا ڏينهن گهليندي خانو؟ منهنجي صلاح وٺ ته هن کي پورو ڪري ڇڏ. نانگ جو ٻچو آهي، هن مان ڪڏهن به وفا نه ٿيندي. آهي ته نانگ جو ٻچو، پر خانو خردماغ ڪڏهن به ناحق خون ناهي وهايو. پر سوچان ٿو ته موسيٰ خان جي ظلمن جي سزا ان بيگناهه کي ڇو ڏيان؟ پوء هٿ ڪڍيس خانو، اجايو ڳٽ ڳچيء ۾ وجهي گلڻ مان ڪهڙو فائدو؟ هي جيترو به وقت اسان وٽ هوندو ته موسيٰ خان پنهنجي پٽ جي جدائيء ۾ تڙپندو رهندو، تڙپندو رهندو ۽ مان، مان موسيٰ خان کي تڙپندي ڏسڻ ٿو چاهيان، تڙپندي! نه خانو نه! مون کي نٿو لڳي ته موسيٰ خان جهڙو ظالم شخص پنهنجي پٽ جي جدائي ۾ ايترو سوڳ ملهائيندو. ڀل انسان ڪيڏو به ظالم ڇو نه هجي پر پنهنجن جو جيڪو درد هوندو آهي نه اهو اڪبر جيء کي جهوري وجهندو آهي. تون ڇا ٿو سمجهين ته موسيٰ خان ڪيڏو ظالم آهي اهو پنهنجي پٽ لاء نه تڙپندو هوندو؟ نه اڪبر نه. ڪجهه ڏينهن صبر ڪر، ڪجهه ڏينهن صبر ڪر، اهو پٿر دل انسان جيڪڏهن پنهنجي پٽ جي وڇوڙي ۾ تڙپي تڙپي خالو خر دماغ جي قدمن ۾ نه ڪري ۽ پنهنجي پٽ جي غيرات نه گهري ته منهنجو نالو خالو خر دماغ مٽائي ڇڏجانء، مٽائي ڇڏجانء. بابا غلام قادر، چانهه ته ڪا طاقت واري پيار. گهٻراء نه ڪمدار، چانهه اهڙي ٿو پياريان جو بت مان ٺڪاء نڪري ايندئي، ٺڪاء. ائين غلام قادر، ڪا غيرت واري چانهه پيار، تنهنجي چانهه ۾ ته دم ئي ناهي. ابا اهو اڄ ڪلهه نوجوانن ۾ غيرت آهي ڪٿي جي تنهنجي ته غيرت واري چانهه پياري يار پنهنجي گهر سنڀاليو ڪونه سگهن ۽ ٽوپي نراڙ تي رکيو گهمندا ٿا وتن. نه نه ڪمدار اهڙي ڳالهه ناهي اڃا جوان ملڪ ۾ پيا آهن. رکيل هوندا برابر هوندا پر ڪي ٿورڙا جيڪي ننگن مٿان نساور ٿين. ڀائي ڀائو ڀاڙين سان ته ملڪ ڀريو پيو اٿئي. ڪمدار اجايو ڪنهن مٿان اٿلون نه ڏي. جيڪو ڪجهه چوڻو اٿئي سڌو سنئون صاف چئو. جباريا ڪرڙي اک ڪري مون کي نه ڏيکار. مون ڀاڙين جي ڳالهه ڪئي آ، تنهنجي ڳالهه نه ڪئي آ. تون جي پاڻ کي ڀاڙين ۾ شمار ڪرڻ ٿو چاهين ته منهنجو ڪهڙو ڏوهه؟ ڪمدار زبان سنڀالي ڳالهاء. وڏو آهين تنهنجي عزت ٿا ڪيون. ان جو اهو مقصد ناهي ته توکان ڊڄون ٿا. بابا سنڀاليو پاڻ کي سنڀاليو. هتي فشري ڪرڻ جي ضرورت ناهي. هوٽل آهي بابا هوٽل آ. ڀائو غلام قادر، چوندا ڪونهن ته پڄي پاڻ کان ڪونه، لکن لت وري گوڏن تي. بيعزتي ڪئي ٿن پروء ۽ گريبان اچو منهنجو وٺن. ڏس چاچا ڪمدار، اهو اسان جي گهر جو مسئلو آهي. سٺو انهي ۾ اٿئي ته تون وچ ۾ نه اچ. جبار اها ڳالهه آئون ڪٿي ٿو ڪيان. هي سڄي ڳوٺ ۾ ڍانڍورو پٽجي ويو آ. پرو جبار جي زال کي گهر ۾ ويهاري ڇڏيو آ ۽ تهين ٻئي ڀائر آهيو جو ٽوپي نراڙ تي رکيو ۽ وتو ٿا بيغيرتن جيان گهمندا. قبضاس! زبان سنڀالي ڳالهاء ته اهو ڳاٽو نه مراڻي ڇڏيان. مجو، ايترو غيرتي آهين نه. ته منهنجو گريبان ڇڏي وڃ پروء جو گريبان جهل، جيڪو توهان جي عزت پنهنجي گهر ۾ ويهاريو ويٺو آ ۽ ائين هو جو ڀاڙين وانگر وتو ٿا رڳو ٻين تي اکيون ڪڍندا. اچ اڳيان اچ ته پروء کي سبق سيکاريون، هن ڪمدار کي پوء به ڏسي ٿا وٺون. تڪڙو ٿي مجو تڪڙو ٿي، جي اٿئي نه غيرت جا داڻا ته پهرين اهو ڪم وڃي ڪري ڏيکار. ڪمدار، جيڪڏهن منهنجي گهر واري ماء پيء جي در تي وڃي ڪجهه ڏينهن رهي ٿي ته ان ۾ ڏوهه ڪهڙو؟ هروڀرو ڳالهه مان ڳالهوڙو ٺاهي ڳالهه کي وڌائين ڇو ٿو؟ جبار، تنهنجي گهر واري جي ٻه ٽي ڏينهن پنهنجي ماء پيء جي گهر وڃي رهي ته منهنجو ڇا؟ ڀل وڃي سڄو سال رهي بابا. اها ته توهان ڳالهه ڪئي نه. ڳوٺ وارا چون ٿا ته اهو پرو جيڪو آهي پنهنجي ڌيء جو نڪاح ٽوڙائڻ ٿو چاهي. بس ڪمدار بس! انهي کان اڳ ۾ جو اسان آپي مان نڪري وڃون، انهي ڳالهه کي اتي ئي ختم ڪري ڇڏ. جبار ناراض نه ٿي بابا، تنهنجي زال آ، پروء جي ڌيء آ، وڃ پنهنجي گهر ويهه ته منهنجو ڇا؟ پرو کڻي هڪ نڪاح ٽوڙائي، کڻي ڏهه نڪاح ٽوڙائي، ڏهه مڙس وڃي ڏيس بابا، انهي ۾ منهنجو ڇا؟ ڪمدار اڄ کان پوء اهي وري ڳالهيون نه ڪجانء، نه ته ڏک ٿيندو ته پنهنجن پنهنجن جي عزت نه ڪئي. مجو، آئون ته گهڻي ڳالهه ڪونه ڪندس، پر تون ڪيترن جا وات بند ڪندي؟ ها؟ هاڻ توکي ٻڌائيندس پرو، هاڻ توکي ٻڌائيندس ته ڪمدار جانوء سان وير پائڻ جو انجام ڇا هوندو آهي. جيڪر توکي تنهنجن ئي هٿان پادر نه کارايم ته منهنجو نالو به جانو ڪمدار ناهي. مون گهڻي ماٺ ڪئي، پر تون نه مڙين. پر تو پاڻ کي معتبر سمجهڻ جي ڪوشش ڪئي. جانو ڪمدار کي مات ڏيڻ جي ڪوشش ڪئي، پر توکي اها خبر ناهي ته جانو ڪمدار پنهنجي تي اچي ته راڄن جا سر لارائي سگهي ٿو. پوء توکي پادر هڻڻ جانو ڪمدار لاء ڪو مسئلو ناهي. دلاور خان، دلاور خان توهان بخوبي ڄاڻو ٿا ته هتان جو سک، چين ۽ امن برباد ڪرڻ وارو موسيٰ خان آهي، موسيٰ خان! ۽ هاڻي جڏهن موسيٰ خان جي سيني ۾ سنب لڳڻ شروع ٿيا آهن، تڏهن توهان وڏيرڪي رڳ ڏيکاري هڪ وڏيري جو پاسو وٺڻ ٿا چاهيو؟ نه دلاور خان نه، اهو ناممڪن آهي ته مان هڪ ظالم جي پٽ کي موٽائڻ جي ڪوشش ڪيان. رستم خان تون غلط سوچي رهيو آن، غلط سوچي رهيو آن تون. موسيٰ خان جي سيني ۾ سنب ته ڇا، ڀلي ڀالا ۽ بڙڇيون هڻي ڪڍ، ڀلي هن جو سڄو جسم ڪهاڙيء سان ڳترا ڳترا ڪري ڪانون ۽ ڪتن کي کارائي ڇڏ ته به توکي مان ميار نه ڏيندس. پوء؟ پوء ڇو؟ ڇو دلاور خان ڇو؟ آخر ڇو؟ ڇو توهان موسيٰ خان جي رت جي رتيء جو قدر ڪيو پيا؟ ڇو اهڙي شخص جي پست پناهي ڪري ان جي سپوت کي بچائڻ چاهيو ٿا، جنهن جي نسل در نسل اسان کي ڏنگيو آهي؟ ڏنگيو آهي انهن منهنجن اٻوجهه ماروئڙن کي، جيڪي ريگستانن جا سينا چيري انهن مان ان اپائن ٿا، جيڪي ڏونگر ڏاري محبت جون منزلون ملائن ٿا. بدلي ۾ ڇا ڏنو آهي اسان انهن کي؟ ٻڌاء دلاور خان، بدلي ۾ ڇا ڏنو آهي اسان انهن کي؟ سر ڍڪڻ جي لاء انهن جي ڇپر ۽ ڇانو کي به اسان باهه جي رک تي چاڙهي ڇڏيو آهي. تن بدن تي اوڍڻ لاء ڪپڙا، لٽا ليڙيون ليڙيون ڪري اسان لاهي ورتا آهن. سيء کان ڍڪڻ جي لاء اجرڪ، هيٺان وڇائڻ لاء رلي به اسان انهن کان سرڪائي کسي ورتي آهي. هاڻ توهان چاهيو ٿا دلاور خان، دلاور خان منهنجا ماروئڙا هاڻي سر ننگي، پيري اگهاڙي، پڌري پٽ بيٺل آهن. توهان ڇا ٿا چاهيو ته انهن جي پيرن جي هيٺان واري مٽي به هاڻي سرڪائي کسي وٺون؟ نه دلاور خان نه، توهان وڏيرن انهن ماروئڙن جي هن مٽيء سان محبت کي سمجهيو ئي ناهي، ناهي سمجهيو هن مٽيء جي مهڪ جي محبت سان انهن جي. دلاور خان منهنجا اهي مٺڙا ماروئڙا سر ننگي، پيري اگهاڙا، خالي تن بدن، تپندڙ ريگستان مٿان هلڻ لاء تيار آهن، تيار آهن دلاور خان، تپندڙ ريگستان مٿان هلڻ لاء تيار آهن. ڀلي توهان انهن کي بارود جي ور چاڙهي ڇڏيو، ڀلي توهان انهن کي گولين جو کاڄ بڻايو. يا ڪهاڙين سان ڳترا ڳترا ڪري انهن کي رت سان لت پت ڪري ڇڏيو، پر پوء به هو پنهنجي سنڌ امڙ جي ڇاتيء مٿان موت قبول ڪرڻ کي فخر محسوس ڪن ٿا. هاڻي توهان ڇا ٿا چئو ته مان اهڙن جنم ڀومي ڀائرن کي ڇڏي، ها؟ اهڙن سنڌ امڙ جي هلالي پٽن کي ڇڏي هڪ ظالم جو طرفدار ٿيان، ان جي ظالم نسل کي بخش ڪيان، جن مظلومن جو خون وهايو آ، جن هڪ هڪ غريب تي ظلم ڪيا آهن، انهن کان وات جو گرهه به کسي ورتو آ. نه، نه دلاور خان نه، مان ايترو سخي دل ناهيان دلاور خان، ايترو سخي دل ناهيان جو انهن ظالمن ۽ انهن جي نسل کي بخش ڪيان، جن منهنجي جيجل سنڌ امڙ جي هنج کي رت ۾ لت پت ڪيو آ. مان تنهنجي جذبات جو قدر ڪيان ٿو رستم خان، قدر ڪيان ٿو. بابا، مان به هن جنم ڀوميء جو هڪ معمولي ڦڻڪو آهيان. منهنجي من ۾ به هن مٽيء جي مهڪ سمايل آهي. منهنجي رڳن ۾ به سنڌوء جو پاڻي رت بڻجي گردش ڪري ٿو. ته پوء مون لاء به فرض بڻجي وڃي ٿو ته مان پنهنجي جنم ڀومي ڀائرن سان محبت ڪيان. انهيء ڪري ته مان ماڻهو ئي آهيان محبتي. توکي هڪ ڳالهه ٻڌايان رستم بابا. بابا! هر ظالم شخص جي گهر ظالم جنم ناهي وٺندو ۽ مظلوم جي گهر مظلوم جنم ناهي وٺندو. هي وقت جي تقاضا آهي بابا. اسان کي ڏسڻو آهي ته ڪهڙا وقت جي وهڪري ۾ لڙهي ويا آهن ۽ ڪهڙا ثابت قدم آهن. ائين نه ٿئي جو تون سڪن سان گڏ ساون کي به ساڙي ڇڏين. مان مڃان ٿو دلاور خان. مان مڃان ٿو ته ڪڏهن ڪڏهن مظلوم به وقت جي وهڪري ۾ لڙهي ظالم بڻجي ويندو آهي ۽ ظالم ڪڏهن ڪڏهن وقت جي ٺوڪر کائي مظلوم بڻجي ويندو آهي. پر دلاور خان اهو فطري عمل آهي ته نانگ ڏنگڻ ناهي ڇڏيندو ۽ ڪتو ڀونڪڻ ناهي ڇڏيندو. پوء توهان ڪيئن ٿا چئو ته نانگ جو ٻچو وڏو ٿي ڏنگڻ ڇڏي ڏيندو ۽ ڪتي جو گلر وڏو ٿي ڏاڙهڻ ڇڏي ڏيندو.